محبتن جو ماڳ. سڄو ڏينهن گهر ۾ پيو آهين. وڃ وڃي ڪو اوطاق تان چڪر چاڙهي هڻي اچ. اري اري بک بت ۾ ساهه ئي ڪڍي ڇڏيو. چرڻ جهڙو ئي ناهيان رهيو. ٻاهران جي ڇا ڪيان؟ مجيري جا هٿ به خالي ٿي ويا آهن. باقي ان جي گنديء ۾ ٻه چار داڻا وڃي رهيا آهن. مجيري اهي به ورهائي ڇڏيا آهن. يار هاڻي اسان جي چلهن ۾ دونهون ئي ڪونه ٿو دکي. ڇا ٻڌايان مان، ويڙهن جا ويڙها ئي ويران ٿي ويا آهن. چئني طرفن کان واري پيو اڏامي ۽ بک پئي واڪا ڪري. اسان جي دليري کي شابس آهي جو بک کي گوڏا ڏيون ويٺا آهيون. بيبل تون دل نه لاهه. انشاء الله اهي خوشيون ضرور موٽي اينديون. هي جيڪي تون واري تون اڏندي ڏسين ٿي نه، الله ڪندو ته اهو ڏينهن ضرور ايندو جو توکي ساوڪ ئي ساوڪ نظر ايندي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.